شما جوڑے ڈڈے۔ شکر ہے۔ جوڑے ڈڈے۔ شر بیت منی عاقل جان آتک۔ گندے للی یار، واجہ نود بندگ تئی دیما منا گوشگے کاکا، نی ترا باور کنت یا ننا؟ واجہ نود بندگ، منی پتا منا گوشتگ کہ او عاقل جان، بلے یکے چشیں دنیگا در نہ کپتا۔ تئی گورا زانا چنچو چشیں؟ واجہ، آ دوئیں اوں خاصیں نیاں۔ یہ دوئیں اوں منا نیست انتاں۔ واجہ، یہ دوئیں چشیں آسیں نیاں۔ بلے منا نیست۔ یکے چے کہ منی وتی جرندا پدا من وتا انچو۔ یہ داد لائق ترا چہ شتر کس نہیں۔ بزیری 5 لکھاں۔ برابر عاقل جان، کسے کن؟ اوڑے نوک بندگ گوں وتی نوک بندگ۔ شوشی کندگ، میں سا۔ میر بوہیر، تو پنچا چے؟ تو وانگا۔ وانگا۔ بلے ہرچ کتاب بلوچی کہ چاپ و شنگ بیت، تو چہ درستاں دو دو، سہ سہ۔ شمئے نام بوہیر بلوچیں، بوہیر بزاں سرپد، بلے شمئے کار درو ناسپر۔ ناسپر۔ شمئے نام بوہیر بلوچیں، بوہیر بزاں۔ شمئے نام بوہیر بلوچیں، بلوچ بزاں سرپد۔ بلوچ نہ، بوہیر۔ عاقل وشاتکیں، بلے تو نہ، عاقل پیسرا چہ وشاتکیں۔ عاقل پیسرا چہ وشاتکیں، بلے تو بگش، ترا چونیں جست۔ آو، اللہ للہ یار۔ آو، نہ، بلے شر، ہمے شر، اللہ للہ یار، شر۔ آو، اللہ للہ یار۔ ممنا دل گو۔ واجہ، ممنا کمک پرسات بدیے۔ ما شی، ارے، خراب۔ ہلو، میر سونڈان۔ ہلو، لو، لو۔ ہلو، میر سونڈان۔ ہلو۔ ہلو، لو، لو۔ ہلو، لو۔ ہلو، میر سونڈان۔ ہاں، باریں بونڈوک۔ بگوشی عاقل۔ بگوشی عاقل جان، بگوشی۔ او واجہ، ہما کہ سونڈک پتے چوکم نہ، نہ۔ ہاں، باریں نود بندگ۔ من نود بندگ۔ ہاں، باریں سونڈک۔ زارے پہ سرے بونڈک گوں وتی نسکی۔ زارے پہ سرے نسکی بونڈک گوں وتی عاقلیاں۔ ظاہر ہے اللہ یار جان، ہما کہ بونڈک۔ ظاہر ہے اللہ یار جان، ہما کہ بونڈک پتے کے موت۔ ظاہر ہے اللہ یار جان، ہما کہ بونڈک پتے ماتے۔ واجہ قاضی، مرچی دو فیصلہ بی۔ بندات ءَ بوہیر بلوچ ءَ و گڈسر ءَ اش نام شم۔ مرچی دو فیصلہ بی۔ بندات ءَ بس نودو۔ بس نودو۔ بوہیر بلوچ میار اشیں کہ ہر جاگہ زبان، کہ ہر جاگہ زبان گپا جن۔ واجہ قاضی، ما مستری ءَ بگری، بگری، بلے جتا۔ شر، شر۔ و بنیات مہر نہ کتگ، یہ مرد سنگت شہید بیتگ۔ اشی جواب تو چی دے؟ باز وش۔ مردم نباید وتی راجی جہدکاراں کم شرف بکن۔ روگا تا انچو؟ مردم نباید وتی راجی زمانے۔ گاجی میں بھی۔ مردم نباید وتی راجی، ہمیں راجی کبدی ہم۔ واجہ بوہیر، مرچیگا چہ رند من ترا بلوچ بلوچی ءِ ارواحی بیان پیش دار۔ واجہ بوہیر، مرچیگا چہ رند من ترا بلوچ بلوچ و بلوچ و۔ خدا ترا ہمیں روچاں بکنات۔ او۔ ہاں، بچار جلیل۔ ہاں۔ بچار گوں منا کندے، منا کندے۔ خدا ترا ہمیں روچاں بکنات۔ مرچیگا چہ رند من ہوں اے ماتک، اے ماتک سولو۔ مرچیگا چہ رند من ہوں اے ماتک، اے ور نہیں نا ماتک۔ اے ماتک سولو یا نا ماتک، بس ماتک سولو۔ گڑا ہاں۔ گڑا مولوی عبداللہ پشینی ءَ پرچا چوش گوشتگ کہ کل بلوچ یکیں لوگ ءِ فرزند انت، گوں ہمے یکیں جامگ و شلوار۔ پاکیں ہاوند ہچبر ہچ راجے، ہاں، نہ۔ پاکیں ہاوند ہچبر ہچ راجے جاور حالا ندانن چی نہ۔ آمادے۔ ہاں، پاکیں ہاوند ہچبر ہچ راجے جاور حالا ندانو چی نکن۔